بسم الله الرحمن الرحيم. أيها الأعزاء في تونس الحبيبة، السلام عليكم ورحمة الله وبركاته. تتذكرون يوم 19 سبتمبر 2012 نشرت فيديو حول غاز الشيست وفعل الضجة الكبيرة، القنبلة الإعلامية الحقيقية، واللي بمقتضاه انتظمت تحركات ومواقف واصطفافات عديدة في منظمات المجتمع المدني، وكان لها أثر كبير في التصدي لتكنولوجيا غاز الشيست الإجرامية، واللي نبشركم أنها ما هيش باش تنجح، رغم أنه بعض الأطراف ما زالوا يصرون على استغلالها في تونس، وذلك لأنه القطر الجزائري الشقيق منع هذه التكنولوجيا، وقد صرح بذلك رئيس الجمهورية السيد عبد العزيز بوتفليقة. كذلك في فرنسا تم منع هذه التكنولوجيا على مستوى الاختبار والبحث وعلى مستوى الاستغلال، وصرح بذلك رئيس الجمهورية الفرنسية. وأخيرا خلال الأسبوع اللي فات تقريبا أو قبله بقليل تم إثبات أنه كل المياه الارتوازية في بنسلفانيا ملوثة بغاز الشيست ومخرجاته، وصارت ضجة كبيرة وملفات التعويضات تتهاطل على الحكومة الأمريكية، وهي لا تدري ما الذي ستفعله في هذا الشأن. هذه كانت قنبلة إعلامية حقيقية، لكن مدعومة فنيا، وجابت نتيجتها ووصلت إلى نسبة كبيرة من أهدافها. اليوم عندنا قنبلة إعلامية أخرى، أو خلينا نقول قنبلة نووية. قنبلة نووية فعلا بالمقياس النووي للأحداث. يوم 27 جوان اللي هو اليوم بدأ ما يسمونه الحوار الوطني حول الطاقة، فجأة هكذا بدون إعلام، بدون استدعاء أي طرف. 4 أو 5 أشخاص من الذين لا علاقة لهم بقطاع الطاقة، اللي رئيس حكومة واللي رئيس برلمان واللي رئيس جمهورية، وكلهم ناس مع احترامي الشديد لهم لا علاقة لهم بالطاقة، وبصحبة شخص كهذا السيد نضال الورفلي، اللي هو مهندس مدني في تكوينه، انجينير سيفيل، بتاع مباني بتاع عمارات. يبدو أنه عمل له بحث في الاقتصاد، يمكن في اقتصاديات البناء، ثم فجأة انتقل إلى العمل النووي، إلى الأشغال النووية، لأن أحد أقاربه يعمل في هذا المجال في فرساي، وهو مواطن فرنسي من أصول تونسية، ويعمل ككاتب دولة في وزارة الصناعة، وله نشاط كبير لإقناعنا باستخدام التكنولوجيا النووية في تونس كحل للأزمة اللي تتعرض لها البلاد في مجال الطاقة. الطاقة النووية على ما عليها من محاذير هي حل ممكن، لكن يجب أن نعطيه حجمه الحقيقي والمخاطر التي تترتب عنه، ونشوف تجارب الآخرين. أكبر دولة في العالم أو أكثر دولة استعملت الطاقة النووية كمصدر رئيسي للطاقة لديه هي فرنسا. اللوجيسيال انرجيتيك بتاعها بازي على الانرجي نوكليير، على عكس باقي الدول في العالم، وكان اختيار سيادي بالنسبة لفرنسا اللي تشوفها هنا كلها محطات نووية ومصانع لرسكلة مكونات هذه المحطات. هذا اللوجيسيال انرجيتيك بتاع فرنسا اللي هو بازي من عام 1970 بدأ إلى حدود أيامنا هذه، وفي تطور مضطرد ومتزايد على الطاقة النووية. لهنا عندنا نسب الإنتاج
الطاقة النووية الفرنسية، تقريبا نسبة 90% حاليا هي من الطاقة النووية، مع انعراج نحو أنها تقل بعض الشيء، وهذا سيعود إلى بعد قليل. نقارنوها بألمانيا اللي هي تعاني نفس المشاكل فيما يخص الطاقة، نجد أن ألمانيا اللوجيسيل انرجيتيك بتاعها معكوس، تستعمل الطاقة الحرارية اللي هي باللون الأحمر، والطاقة النووية تأتي في الدرجة الثانية بنسبة حوالي الثلث. فرنسا اعتمدت على الطاقة النووية اللي هنا باللون الأخضر أو الفستقي، على الطاقة النووية كمورد رئيسي، وطورت هذه التكنولوجيا وكونت شركة جبارة اللي هي شركة أريبا، ورصدت موارد EDF و GDF لهذا الشأن، وأصبح إنتاجها من الطاقة بهذا الشكل، يعني بشكل غير متوازن، ويعتمد أساسا على الطاقة النووية في هذا المنحى من استيراد أو استخراج المواد النووية. وهنا يشهدون على أنفسهم بأنفسهم أن المستوردة كلها يعني ما ينتجوهاش إلا بنسب ضئيلة، إلى معالجتها، الاستفادة منها في المصانع، ثم إعادة رسكلتها، وجزء منها يدفن في مدافن تحت الأرض اللي ضج منها الفرنسيون، وأصبحوا يتظاهروا ضد هذه المسائل، وما عادش قابلين أن أرضهم تتلوث بالنفايات النووية، لأنه ولات ساتوري، ولات مشبعة بهذه المواد. اليوم المشروع الفرنسي بدأ في السبعينات على مستوى اختباري، بعدين 75 بدأ على مستوى صناعي، 80 بدأ فعلا كسياسة منتهجة، من 80 إلى اليوم 33 سنة هو العمر الافتراضي لأي أي محطة سواء كانت حرارية تستعمل الغاز، أو حرارية تستعمل المازوت، أو تستعمل كرود أويل، أو تستعمل النووي. الميكانيكا تقتضي أنه عمرها يكون في حدود 20-25 سنة، وفي أحسن الحالات 30 سنة. إذن الدولة الفرنسية اليوم في معضلة، أنه محطاتها أصابتها الشيخوخة، ويلزمها تتخلص منها وتشوف لها بديل. الظاهر من سياسة فرنسا فيما يتعلق بالطاقة هو أنها تريد التخلص من الطاقة النووية كحل، ولذلك نجد المنحنى في هذه الصورة يذهب نحو يعني أنه يقل نسبة الاعتماد على النووي، معناها ما عادوش معتمدين عليه كمورد رئيسي. شنو البديل؟ هو الاندماج في الدورة الاقتصادية العالمية. فرنسا عملت اتفاقات مع دول عديدة عربية وغير عربية، وأساسا عربية، في تبادلات اقتصادية وفي شراكات تحصل بمقتضاها على حاجتها من الطاقة، وبالمقابل تبيع تكنولوجيا السيارات وتكنولوجيا بشتى أنواعها، سواء كان في المقاولات، في الكمبيوتر، في غيره من الأنشطة، وتدخل في دائرة الاقتصاد العالمي كقطعة من ماكينة الاقتصاد العالمي. هذا الحل الفرنسي للتجربة. بقات المحطات النووية اللي هي استثمارات جبارة، ايش باش تعمل؟ فرنسا طبعا عندها حديقة خلفية اللي هي افريقيا الفرنكفونية، وعندها أولادها اللي أساسا يحملون الجنسية الفرنسية، تكوينهم ما هوش أساسي فيما يتعلق بالطاقة، معارفهم في هذا المجال وخبراتهم محدودة، حتى ولو كانت خبرات جامعية، لأن المدرس المادة ليس كممارسها. وانطلقت فجأة في تونس بعد حكاية غاز الشيست حكاية جديدة، اللي هي القنبلة النووية اللي قاعد نحكي لكم عليها، أنه يحبوا يحولوا تونس إلى مستودع مفتوح للفراي متاع مصانع فرنسا النووي. يعني بدل ما يعطيونا فلوس وندفنوا النفايات النووية في صحرائنا مثلا كما يحصل في باقي الدول الأفريقية، ومع أني ضد الشيء هذا وهذا أمر ممنوع، الآن باش يبيعون الخردة متاعهم تعيش عنا عام أو 2 أو 3 في أحسن الحالات، وتدخل في غيبوبة من الصيانات والإصلاحات وكذا، ما يسحب ذلك من
تهريب للإشعاعات ومن حوادث ممكن تحصل كما حصلت في شيرنوبيل مع الاتحاد السوفيتي وفي اليابان أيضا. لعل احنا نربط الحادث متاع شيرنوبيل بأنه الاتحاد السوفيتي وما عليه من شتائم اللي هي مش صحيحة كلها، أنه التكنولوجيا متاعه متأخرة وما هيش دقيقة وإلى آخره، وهذا كله كلام راه مش صحيح، كلام سياسي. هو 2010 صارت حوادث في اليابان اللي هي توب هاي تك في مجال التكنولوجيا، وما منعتهاش معرفتها وخبرتها من أنها تتعرض لحوادث خطيرة. موضوع استيراد نفايات فرنسا كنفايات مستخدمة أو كنفايات في طور العمل لكنها على أبواب التقاعد طرح سنة 2006 وبن علي رفضه. بن علي كان أكثر وطنية من هؤلاء، رفضه. عمل ناس بحثت في الموضوع من 2006 إلى 2010. 2010 تم أرشفة الموضوع وتركه نهائيا. لكن اليوم وجدنا من يعيد طرحه ويعقد المؤتمرات ويستدعي الناس ويتكلم، وهو أساسا إنسان يخدم لبلاده. بلاده هي فرنسا مش تونس، لأنه يحمل الجنسية الفرنسية وتونس ما اعترفش بها أصلا، ما ولدش فيها وما عاش فيها. فهم؟ لا، ويجد جنبه من الكفاءات الوطنية التي لا شهادة لها سي محمد طاهر العريبي، اللي هو كان يدعي أنه مهندس يعمل في المملكة العربية السعودية وخرج منها عندما حاولت المملكة أو نجحت في تنظيم مهنة الهندسة ومطالبة كل عامل لديه يدعي أنه مهندس بما يثبت ذلك، فاضطر هو لمغادرة المكان لأنه لم يكن معه شهادة هندسية، وكل ما لديه هي سيرة من السنوات قضاها في الدروس الليلية في المدرسة الوطنية للمهندسين. هذا واحد من الخبرات متاعنا اللي حاليا عليه ضجة كبيرة في شركة الكهرباء، وعليه أن يغادر المكان لأنه عيب باش إنسان يدلس على شعب. السيدين هذين لا واحد فيهم عنده علاقة في الطاقة ولا عنده خبرة، ويتفضلوا يناظروا الشباب اللي معاي، يناظروا الناس كله، يناظرونا احنا فيما يتعلق بالطاقة، وإذا كان عندهم شيء يقولوه يعرضوه على الشعب، وهو الذي يقرر مصيره وهو الذي يختار اختياره. اليوم يحب يقدموا تونس على أنها مستودع مفتوح للنفايات النووية المنتهي أجل استخدامها أو التي خرجت من الخدمة في تونس، ناخذوها بالقروض المجحفة اللي دخلت فيها تونس تحت هذا الحكم من صندوق النقد الدولي والبنك الدولي. القروض باش تجي ما هيش باش تستقر عنا، باش تتحول مباشرة كاش موني لفرنسا، نجيبوا بها خردة نهلكوا بها أولادنا وندمروا بها بلادنا. فرنسا عندها يعني دائرة مغلقة. لما عملوا التكنولوجيا النووية في بلادهم حاولوا يعملوا منها دائرة مغلقة من إنتاج الطاقة النووية لإعادة رسكلتها وإعادة استخدامها والتخلص منها. كل الأمور هذه درسوها، ورغم ذلك ما نجحوش في التغلب على مشاكل الطاقة النووية ومصائبها، فاضطروا الآن إلى أيتامهم، إلى أولادهم، إلى أحبابهم أنهم يبيعون ما تبقى من مصانعهم في الخدمة، مثل هذا المصنع أو هذا المصنع أو مثل هذا المصنع اللي عندهم فهم اللي عنده 25 سنة و30 سنة في الخدمة، يعني دخل طور الشيخوخة الفنية ويلزم يخرج من الخدمة. لكن باش يخرج هو عليه استثمارات جبارة وفيه نفايات وفيه مكان الكل ملوث. وين باش يهزوه؟ باش يهزوه للحديقة الخلفية اللي من ضمنها في حسب تقديرهم هم تونس، لكن تونس فيها رجال وسيمنعون ذلك كما منعوا غاز الشيست. هذا واحد من مصانع الرسكلة في فرنسا، يعني اللي هو جزء من دائرة إنتاج الطاقة النووية. احنا اليوم نعانيه في مشكلة كبيرة اللي هي مشكلة الكفاءات الرديئة والناس الدرويش اللي يتعلطوا على هالمجالات هذه وما عندهم أي خلفية غير بعض العلاقات مع فرنسا، من نوع هذا السيد اللي هو سي نضال الورفلي أو السيد رشيد بن دالي، اللي ما نعلمولوش أي كفاءة في أي مجال. كل المصائب اللي هبطت في تونس في مجال الطاقة هو كان طرف فيها، ولما طالبناه بالمناظرة أو بإظهار ما يثبت كفاءته ما جاوبناش، واعتبر اللي نحن نتكلموا في شيء مخصناش. شكون هم الكفاءات الوطنية اللي تم استدعائهم في هذا المؤتمر العظيم للحوار الوطني حول الطاقة؟ هم السيد المنصف مرزوقي رئيس الجمهورية المؤقت، وباش يتحدث لنا على المشهد والوضع الطاقي العالمي والرهانات إلى آخره.
والسيد مصطفى بن جعفر، طبعا هذا خبير في الطاقة أيضا. المداخلة الثانية أي مستقبل طاقي في حوض المتوسط، تحدث على حوض المتوسط كامل، يعني احنا باش نكونوا نحلوا مشاكل إيطاليا وإسبانيا وفرنسا، اللي هو السيد برونو لاسكور، وبعدها يأتي مدير عام الطاقة السيد رشيد بن دالي، ثم سي علي العريض، وموجود معهم السيد نضال الورفلي اللي كما قلت لكم هو مواطن فرنساوي من أصول تونسية. مخاطر هذا الشيء هي كالتالي: نحن لسنا استثناء في أنه تحصل عنا حوادث نووية كالتي حدثت في تشيرنوبيل أو في المكسيك أو في اليابان، ونحن لسنا استثناء باش يطلع عنا ناس مشوهين بهذا الشكل أو بهذا الشكل، وماناش استثناء باش يولي نص البلاد التونسية كوندامني وممنوع العيش فيه مثل هذه المنطقة حول تشيرنوبيل، وماناش استثناء باش التجهيزات متاعنا يصير فيها مثل ما صار في تشيرنوبيل وتتحطم فجأة بسوء استخدام أو لضعف في الأجهزة، وبعدها تبدأ المصايب والتشوهات والأمراض اللي حاليا بدأت في قابس. أنا في يوم من الأيام لما سألوني الصحفيين حول التلوث النووي في قابس تكلمت باحتياط شديد، ما نحبش نسبب ضجة للناس هم عايشهم مرة أساس زيد مرة هذا. يا سيدي موجود تلوث نووي في قابس، والأمراض اللي صايرة اليوم كلها بالتلوث النووي، لكن هل التلوث هذا من النفايات التي أشيع أنها تدفن في بن غيلوف، أو من شو اسمه هذا نفايات الفوسفات في المركب الكيميائي اللي هي أساسا فيه نسب نووية من اليورانيوم وكذا؟ طلبنا وقتها عمل اختبار في مختبر عالمي محايد، وناخذوا التربة متاعنا مش نحلوها ونعالجوا الوضع بكفاءاتنا وبقرارنا، مش نغموا عليه ونعتبروه مش موجود والناس قاعدة تمرض. الأطفال اللي ماتوا في قابس ماتوا بتأثير إشعاعات نووية، حتى حد ما ينفي الكلام هذا وحتى حد ما يقنعنا بغير ذلك. فهمت؟ الفوسفوجيبس هذه نجم يكون في نسبة من النووي، أنا ما عنديش أي معطى تحت إيدي لكني لا أنفي ذلك. لذلك مطلوب الآن ما دام هم تستروا عليه مدة 3 شهور منذ تكلمت عليه آخر مرة، يعني أنه ثم حاجة. مطلوب الآن إثبات عكس ما ادعيت. أنا أدعي أنه ثم إشعاع نووي في قابس وقاعد يضر في المواطنين، والمواطنين عليهم التحرك لإيقاف هذا الشيء، ومطالبة الحكومة بعمل الاختبارات اللازمة وعمل المراقبة الصحية اللازمة ونشر النتائج. ما يتستروا حتى على شيء، ما ثمش عندنا سر في تونس، هذا أمر بلادنا ويخصنا، يخص الناس كل اللي عايشين في تونس واللي يحملوا الجنسية التونسية. إذن احنا ماناش استثناء باش يصير عندنا كونتاميناسيون من هذا النوع وباش نضروا المحيط اللي حولنا كما صار في تشيرنوبيل، يعني ثلث الكرة الأرضية وصل كونتاميني، ووصلت حالات التأثر واللي تضرت بمفاعيل تشيرنوبيل 600,000 شخص اللي هم وصلوا حالة حرج، يعني حالة إمرجنسي. لهنا هذا التقرير يقدم رقم 600,000 شخص و5 مليون شخص متأثر بشكل غير مباشر، يعني تقريبا نصف السكان التوانسة يكونوا تحت خطر التأثير النووي. هذا في محطة صنعوها الناس لأنفسهم جديدة وخدموها سنوات أقل من 30 سنة اللي خدمتها المحطات الفرنسية، ورغم ذلك لما صار فيها حادث صارت فيها مصيبة. اليوم باختصار يحبوا يبيعوا لكم الفراي متاع ليزيزون نوكليير متاع فرنسا على أنها تكنولوجيا نووية، والخطة هذه راهي انطلقت من 2008، وأول من اقتراح على مستوى الدولي هي فرنسا باش تتخلص من النفايات متاعها ومن الخردة متاعها. لذلك اقترحوا أنه ما عادش ممنوع على الدول العالم الثالث أنها تنتج النووي للأغراض المدنية، ودخلت في بعض الدول مثل الإمارات ومثل مصر ومثل الجزائر ومثل تونس ومثل حتى الدولة السعودية، يعني على أساس أنهم يعملوا محطات نووية للاختبار وكذا. طبعا يبدأ بالاختبار وبعد يمكن يتشجع ويدخل في مجال الإنتاج، ولما يدخل في مجال الإنتاج باش يلجأ لفرنسا أو لدولة أخرى. أنا لهنا عندي سؤال: علاش فرنسا بالذات؟ علاش فرنسا بالذات نستوردوا منها كل شيء؟ كل ما هو تكنولوجي لازم يجينا من فرنسا. علاه ما نعملوهاش ان ابيل دوفر انترناسيونال
ويدخل فيها الأمريكي والمكسيكي والياباني، ويدخل فيها الكوري الجنوبي وحتى الشمالي، ويدخل فيها الهندي والباكستاني، ويقدموا عروض وعلى أساس باش يبنيوا لنا مركز إنتاج طاقة نووية في أي مكان في تونس يتحدد لاحقا، ونستفيدوا من المنافسة. علاش مباشرة فرنسا؟ إذا هنا ثم سؤال كبير، والموضوع فيه إن علاش احنا محتلين من فرنسا، سواء كان على مستوى مجلة المحروقات أو مجلة الفوسفات والمعادن أو الاتفاقية النووية اللي أنا تكلمت عليها أكثر مرة، اللي هي لا كونفونسيون دي برودوي راديو اكتيف، اللي تخلينا في علاقة مباشرة واكسكلوزيف مع فرنسا، يعني حالة احتلالية. اليوم فرنسا يا توانسة باش تبيع لكم النفايات النووية متاعها والماتريال المحال على المعاش باش يخدم عندكم عام 2 وتبدأ الحوادث وبونجور الذي فات. هذا اللي عندي، وأنا باش نخليكم معاه تصور هذه. أنا كنت عملت محاضرة حول لو بيزنس دو لامور مدتها ساعة، فيها تفاصيل المخاطر اللي ممكن تمس أي دولة وأي كيان يتعامل مع التكنولوجيا النووية بدون احتياط وبدون معرفة وبدون خبرة. موجودة، ممكن تطلعوا عليها، ولكن في الأثناء نحبكم تتفرجوا على هذه الصور وتستمعوا لهذا النداء، وهو نداء الاستغاثة اللي أطلقته هذه الفتاة يوم صار الحادث سنة 86 في تشيرنوبيل. Внимание, внимание! Внимание, внимание! Внимание, внимание! Уважаемые товарищи! Городской совет народных депутатов сообщает, что в связи с аварией на Чернобыльской атомной электростанции в городе Припяти складывается неблагоприятная радиационная обстановка. Партийными и советскими органами, воинскими частями принимаются необходимые меры. Однако, с целью обеспечения полной безопасности людей и в первую очередь детей возникает необходимость провести временную эвакуацию жителей города в пункты Киевской области. Для этого каждому жилому дому сегодня, 27 апреля, начиная с 14:00 часов, будут поданы автобусы в сопровождении работников милиции и представителей горисполкома. Рекомендуется с собой взять документы, крайне необходимые вещи, а также, на первый случай, продукты питания. Руководителями предприятий и учреждений определен круг работников, которые остаются на месте для обеспечения нормального функционирования города. Все жилые дома на период эвакуации будут заняться работниками милиции. Товарищи, временно оставляя свое жилье, не забудьте, пожалуйста, закрыть окна, выключить электрические и газовые приборы, перекрыть водопроводные краны. Просим соблюдать спокойствие, организованность и порядок при проведении временной эвакуации. Внимание! Внимание, внимание! Внимание, внимание! Внимание, внимание! Уважаемые товарищи! Городской совет народных депутатов сообщает, что в связи с аварией на Чернобыльской атомной электростанции в городе Припяти складывается неблагоприятная радиационная обстановка. Партийными и советскими органами, воинскими частями принимаются необходимые меры. Однако, с целью обеспечения полной безопасности людей и в первую очередь детей возникает необходимость
провести временную эвакуацию жителей города в пункты Киевской области. Для этого каждому жилому дому сегодня, 27 апреля, начиная с 14:00 часов, будут поданы автобусы в сопровождении работников милиции и представителей горисполкома. Рекомендуется с собой взять документы, крайне необходимые вещи, а также, на первый случай, продукты питания. Руководителями предприятий и учреждений определен круг работников, которые остаются на месте для обеспечения нормального функционирования города. Все жилые дома на период эвакуации будут заняться работниками милиции. Товарищи, временно оставляя свое жилье, не забудьте, пожалуйста, закрыть окна, выключить электрические и газовые приборы, перекрыть водопроводные краны. Просим соблюдать спокойствие, организованность и порядок при проведении временной эвакуации. Внимание! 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 Уважаемые товарищи! Городской совет народных депутатов сообщает, что в связи с аварией на Чернобыльской атомной электростанции в городе Припяти складывается неблагоприятная радиационная обстановка. Партийными и советскими органами, воинскими частями принимаются необходимые меры. Однако, с целью обеспечения полной безопасности людей и в первую очередь детей возникает необходимость провести временную эвакуацию жителей города в пункты Киевской области. Для этого каждому жилому дому сегодня, 27 апреля, начиная с 14:00 часов, будут поданы автобусы в сопровождении работников милиции и представителей горисполкома. Рекомендуется с собой взять документы, крайне необходимые вещи, а также, на первый случай, продукты питания. Руководителями предприятий и учреждений определен круг работников, которые остаются на месте для обеспечения нормального функционирования города. Все жилые дома на период эвакуации будут заняться работниками милиции. Товарищи, временно оставляя свое жилье, не забудьте, пожалуйста, закрыть окна, выключить электрические и газовые приборы, перекрыть водопроводные краны. Просим соблюдать спокойствие, организованность и порядок при проведении временной эвакуации.